بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ پاکیں ناما۔ منا سعید سنگت چہ ایران ءَ و بلوچی تامر راز ءِ سوجکاراں گپایاں و من سنگت رحمت غلام ءِ تامر منا لنشو چارت و منا محسوس بیت کہ آ کردار کہ کامیڈی آں کہ مرچی راج مئے پٹ لوٹ کنگیں فلمانی تہا کامیڈی کرداراں۔ اے تامر توکا ما شریں اندازے توکا دیتاں۔ وتی کردار رحمت غلام ءِ کہ لنشو ءَ یک کردارے زرتگ تی، ہما حسابا کہ لنشو بایدیں کردار ادا کنگ بی، رحمت غلام ءَ پہ شری گوما ادا کت و آدگہ سنگتانی منا ظہور کردار باز، سک باز دوست بیت۔ یکیں اندازے، بہتریں اندازے گوما یک فلم شت دیما و ہما حسابا کہ ہر تامرے تہا کہ یک پیغامے چی واسطہ ما تامرے کہ کشنت، مئے سنگت کشنت و مئے برات کشاں، فلم ساز کہ فلم ساچ کہ تامر کار کناں، آں درستاں یک خاصیں پیغامے ہستیں پہ وتی راجا، پہ وتی بلوچیا، پہ وتی زبانا۔ مئے درستانی ہدف، مئے مقصد، مئے غرض درستانی یکیں و ہمے مقصد و ہمے غرض ما اے فلم تہا دیت۔ اے جوانیں پیغامے راجا دیگ بی۔ و امید کناں آ براتیا کہ اے تامر نچارتا و ہر سنگتیا کہ نچارتا، برو اے تامرا بچاریتیں و چہ اشیا کہ گوشنت کہ انجوائے بکنت۔ یک شریں فلمے کہ اے دوران توکا مردم لوگاں بندی کنگ بیتا، بیماری کپتا و لوگاں اے فلما بچاریت و وتی زندگیا کمو کہ اے بیماری پریشانی اتکاں بچکندے مئے زبان سرا بیتیں۔ باز باز منتواراں۔ امید کناں اے تامرا شما بچارے و رحمت غلام ءِ چینلا سبسکرائب بکنے۔ سعید سنگت۔